کي، دل ڏيو ڌڻيء کي، ديهه دنيا کي، ان ۾ ايندو آنند اوهان کي، دل ڏيو ڌڻيء کي. سانگ سڀيئي سرها ٿيندا، تار ۾ ملندو ترهو توهان کي، سانگ سڀيئي سرها ٿيندا، دل کي ڌڻيء لاء ديرو بڻايو، مندر مالڪ جو نه ميرو بڻايو، دل کي ديرو بڻايو، مندر مالڪ جو نه ميرو بڻايو، دل کي ڌڻيء لاء ديرو بڻايو، مندر مالڪ جو نه ميرو بڻايو، دل کي ڌڻيء لاء ديرو بڻايو، مندر مالڪ جو نه ميرو بڻايو، ميرو بڻايو. ديهه کي ڏيهه لاء ڏيرو بڻايو، ديهه کي ڏيهه لاء ڏيرو بڻايو، موقعو نه ملندو پوء ڪنهن ڪلپنا کي، موقعو نه ملندو پوء ڪنهن ڪلپنا کي، تار ۾ ملندو ترهو توهان کي، تار ۾ ملندو ترهو توهان کي. دلبر کي دلبر جي دلڙي کپي ٿي، دلبر کي دلبر جي دلڙي کپي ٿي، دمڙي نه ڪا ڪائي چمڙي کپي ٿي، دلبر کي دلبر جي دلڙي کپي ٿي، دمڙي نه ڪا ڪائي چمڙي کپي ٿي، سر جو آ سودو نه پڳڙي کپي ٿي، سر جو آ سودو نه پڳڙي کپي ٿي، تن مان تڙي ڪڍ تون ٻيء تمنا کي، تن مان تڙي ڪڍ تون ٻيء تمنا کي، تار ۾ ملندو ترهو توهان کي، تن مان تڙي ڪڍ تون ٻيء تمنا کي، تار ۾ ملندو ترهو توهان کي. ساڌڪ انهيء ريت سرها بڻي ويا، لوڪ ۽ پرلوڪ ۾ نعرو هڻي ويا. سرها لوڪ ۽ پرلوڪ ۾ نعرو هڻي ويا. ساڌڪ انهيء ريت سرها بڻي ويا، لوڪ ۽ پرلوڪ ۾ نعرو هڻي ويا. ساڌڪ انهيء ريت سرها بڻي ويا، لوڪ ۽ پرلوڪ ۾ نعرو هڻي ويا. خوش ٿي پهلاج کي ميا کڻي ويا، خوش ٿي پهلاج کي ميا کڻي ويا. فنا ڪري ويا سڀ سي پنهنجيء فنا کي. فنا ڪري ويا سي پنهنجيء ها فنا ڪري ويا سي پنهنجيء فنا کي. فنا ڪري ويا سي پنهنجيء فنا کي. تاري ۾ ملندو ترهو توهان کي. تار ۾ ملندو ترهو دل ڏيو ڌڻيء کي ديهه دنيا کي. دل ڏيو ڌڻيء کي ديهه دنيا کي. ان ۾ ايندو آنند اوهان کي. ان ۾ ايندو آنند اوهان کي. سانگ سڀيئي سرها ٿيندا. سانگ سڀيئي سرها ٿيندا. تار ۾ ملندو ترهو توهان کي. تار ۾ دل ڏيو ڌڻيء کي ڌڻيء. پريم سان چئو شري رام. ستنام ساکي. ستنام ساکي. ستنام ساکي. پرم آدرڻيه ستگرو مهراج انهن جي سروپ ۾ ويٺل پوڄني يوگ اسان جا سنت مهاتمائون ۽ گڻيجن منڊل ۽ ستگرن جي سروپ ۾ ويٺل ستگرن جي پياري ڀاڳن واري ساڌ سنگت پريم سان چئو شري رام. اڄ اهڙو پرم پوتر ڏهاڙو آهي جنهن کي اسان چوندا ته خراب آهيون پر هن ڀڄن جي ڳالهه سڄي ان جي مٿان آهي. دل ڏيو ڌڻيء کي. راوڻ جي دل ۾ امبرت جو ڪنڊ هو. نه ان جو دل ميري هوندي تڏهن امبرت جو ڪنڊ آيو. ته ويچار ڪجو. آئون اڄڪلهه ڪٿا ۾ اونڌيون اونڌيون ڳالهيون ٻڌايان ٿو، پوء توهان وري مون کي اونڌو نه ڪري ڇڏجو ڀائي. سائين سڌي ڳالهه آ. راوڻ جي دل ۾ امبرت جو ڪنڊ هو. دل پوتر هوندي ڪي اپوتر هوندي؟ ويچار ڪجو. انهي امبرت جي ڪنڊ ۾ وري ماتا سيتا رهندي هئي ۽ ماتا سيتا جي به دل پوتر هئي، انهي ۾ وري رام رهندو هو ۽ انهي جي به دل پوتر هئي جو توهان سڀئي انهي ۾ رهندا. جي نه هڪڙو ئي ٻاڻ لڳي ته سڄي دنيا ئي ختم ٿي وڃي ۽ رام پنهنجي پاڻ کي ختم ڪري ڇڏي. ڪيتري طاقت هئي راوڻ ۾. راوڻ پنهنجو سرير ڀلي سنسار کي ارپڻ ڪيو. هڪڙو نشچو ڪيائين، هوء ڀڄن نهين تامس ديها من ڪرم وچن منتر درڙ ايها. جيڪر اهو سچ پچ ڀڳوان شري رام آهي، پر برهم پرماتما پورڻ اوتار آهي، تو مين جاء بير هٺ ڪرهون، پرڀو سر پراڻ تجي ڀو ترهون، ته پوء مان زبردستي ان سان وير ئي ڪندس، ڇا به ٿي پئي. ۽ انهيء جي ٻاڻ سان مري پنهنجي پاڻ جو اڌار ڪندس. دل ڪٿي لڳايائين؟ دل ڏيو ڌڻيء کي، ديهه دنيا کي وڃي ڏيو. دل ۾ پرماتما جو گهر هجي. ساڌڪ انهيء ريت سرها بڻي ويا. پنهنجي من ۾ راوڻ ڪڏهن مندائي نه آندي. راوڻ هڪڙي ڳالهه اختيار ڪئي، آئون دئيت ٿيڻ قبول ڪيان ٿو. ڇو؟ خبر آهي ڪنهن کي؟ چيائين، بابا! جيڪر تون ڀڳوان جي ڀڳتي ڪندين ته ست جنم توکي ڌارڻ ڪرڻا پوندا. ان وشنو ڀڳوان کان جيڪا جئه وجئه جي تنهنجي ڊيوٽي آهي، اها تون ايڏو پري ٿي ويندين. ۽ جي رام سان نه ڪر ڀڳوان سان وير رکندين، دئيت ٿيندين. ته پوءِ ٽي جنم ڌارڻ ڪندس. چيائين، دئي تو ته دئي ٿو چيائين، ٽن جنمن ۾ ئي ڀڳوان سان ملندم نه جلدي، ست جنم وري ڪير ٿو مٿو کپائي. دل ڪهڙي پاسي آهي، ڪريا ڇا آهي، دل ڏيو ڌڻيء کي، ديهه دنيا کي. پرماتما سان دل لڳائڻ ڏاڍي اوکي آهي ۽ جنهن دل لڳائي آهي، انهيء ريت ساڌڪ سرها ٿي ويا، راوڻ سرهو ٿي ويو. ارهو نه ٿيو، سرهو ٿيو. رام ڀڳوان سان برابر وڙهيو هو. رام کي چيائين، مون کي تون ڪڏهن پٺي ڏجان نه. چيائين، نه اها ڳالهه تنهنجي سچ پڪي، تنهنجي منهنجي ڳالهه پڪي آهي، مان توکي ڪڏهن پٺي نه ڏيندس. راوڻ لڙائي ڪري ۽ ويندو هو. ڀڳوان رام پيو ڏسندو هو، پيو ڏسندو هو، پيو ڏسندو هو، جيستائين راوڻ وري هيئن مڙي اوجهل نه ٿئي، تيستائين راوڻ کي ڏسندو هو. توهان ڪنهن کي ڏسندا آهيو؟ رام ڪڏهن پٺي ڪونه ڏيندو هو. پرماتما ڪنهن کي پٺي ڏيندو ڪونهي. پرماتما جي سڀ سامهون آهن. پرماتما سڀني کي ڏسي پيو. هتي به، هتي به، ڪهڙي به جڳهه تي هجو، ڪنهن پهاڙ جي ڪنڊ ۾ هجو، ننڊ ۾ هجو، هوش ۾ هجو، بيهوش هجو، پرماتما کي ڏسو، نه ڏسو، ياد ڪيو، نه ڪيو، پرماتما هردم اسان کي ڏسي پيو. ڀڳوان اسان کي ڏسي پيو. ڀائي، جڏهن پرماتما ڏسي پيو، دل کي وري پوء ٻئي پاسي لڳائڻ جي ڪهڙي ضرورت آهي؟ راوڻ پنهنجي دل ۾ رام کي ويهاري ڇڏيو. پرماتما کي دل ڏئي، سانگ سڀئي سرها ٿيندا، سڀئي سانگ سرها ٿا، ايندو انهيء ۾ آنند اوهان کي، اوهان کي به آنند ايندو سڀني کي. راوڻ کي آنند آيو ڪي نه آيو؟ ڀلي وڙهيو، ڀلي مري ويو، ڀلي سنسار ۾ نه رهيو، پر من ۾ ان کي ڪيترو آنند هو؟ من ۾ ڪيتري خوشي هيس، من ۾ ڪيتري موج هيس. رام کي چئي ٿو، منهنجي هميشه سامهون رهجان، مون کي پٺي تون نه ڏجان. ڪيتري وڏي ڳالهه آهي. ڀڳوان ۾ شرڌا، ڀڳوان ۾ وشواس ۽ ڀڳوان کي ڀڳوان مڃڻ، هي راوڻ جي ڳالهه هئي. درب دلبر کي دلبر جي دلري کپي، دلري کپي ٿي. ڀڳوان کي کپندي آهي ته دل کپندي آهي ڪي ٻيو ڇا کپندو آهي؟ پرماتما کي دل کپندي آهي، دلبر کي دلبر جي دلڙي کپي ٿي، دمڙي نه ڪا ڪائي چمڙي کپي ٿي، نه دمڙي کپي نه چمڙي کپي، اها دلڙي کپي. سر جو آ سودو نه پڳڙي کپي ٿي. پڳڙي گڊ ول لونگي اها نٿو چوان، پڳڙي جيڪا مٿي تي پائبي آ اها به سمجهو. نه پڳڙي ڀڳوان کي توهان جي گڊ ول شان مان نه کپندو آ. سر کپي. جو سيس تلي پر ڌر نه سڪي وو پريم گلي ۾ آهي ڪيون. جيڪو پنهنجي سر کي تريء تي نه کڻي اچي سگهي اهو هتي اچي ئي نه. سيس اتاري ڀونء تلي، تان پر راکي پانء. عشق چمن ڪي بيچ ۾ ايسا هو تو آء نه ته ناء. نه ته ڀڄي وڃي ماڻهو. هي سر آهي، سر جو سودو پرماتما ڪندو آهي، سر معنيٰ اها دل، سر معنيٰ هي مٿو نه کپي. تنهنجي من ۾ دل ڪيتري آهي، تنهنجي دل ۾ پيار ڪيترو آهي، حب ڪيتري آهي، اها پرماتما کپي. راوڻ اها ڏني. اسان کي ٻاهريون راوڻ جو روپ نظر اچي ٿو ته راوڻ هيئن هو ڪي هيئن هو، پر راوڻ جيڪا سچ پچ ۾ پرماتما کي دل ڏني. شروع کان وٺي ٽن جنمن ۾ مان ڀڳوان جو ٿيندس. راوڻ ٿي ڪري ماريچ کي چيائين وڃ هيئن ڪري اچ. ماري چيس مان نه ڪندم. چي نه ڪندين؟ هتي ئي توکي ماريندم. چي نه ڪيان ٿو. چي وڃ. چيائين پر جيئن مان چوين تيئن ڪجين. چي ها تيئن ئي ڪندم. چي نه ته هي ماريندو مون کي. وڃي رام جي هٿان ماران اهو سٺو. ڪال نيمي هو. نه اهو ماريچ هو. من ۾ رام لاء پريم اٿس. ٻاهران ڪهڙو ڪم ڪري ٿو، توهان ڏسو ئي ٿا. ڪپٽ جو هرڻ ٺهي ٿو. هرڻ ٺهي ڪري ڀڳوان کي ڪيئن نه ڪيئن پري ڳولي وڃي ٿو، ڪهڙو سندر روپ ۾ موهي ڪري ڀڳوان کي وٺي وڃي ٿو. هن چيو ته منهنجي جيون ۾ اڄ ئي ڏينهن سڦل آهي ته ڀڳوان گهٽ ۾ گهٽ منهنجي پٺيان ڀڄي پيو. منهنجي سندر سروپ کي ڏسي پيو. هن کي پنهنجي سروپ ڏيکارڻ ۾، هرڻ جو روپ ڏيکارڻ ۾ آنند جيڪو آيو پئي، ان کي راوڻ جي ڳالهه جو ڪو خيال ئي ڪونه هو. دل ڪٿي آهي؟ ڪم ڪهڙو آهي؟ دل ڪهڙي آهي؟ توهان سمجهي سگهو ٿا. ڀڳوان جي اڳيان نچندو وڃي ٿو، ٽپندو وڃي ٿي، لڪندو وڃي ٿو، ظاهر ٿيندو وڃي ٿو، پرگهٽ ٿئي ٿو، ڪنهن مهل ڪيئن، ڪيڏي مهل ڪيئن ۽ ڀڳوان کي جي اڳيان نچ ٽپ ڊانس ڪري ڀڳوان کي ڏيکاري ٿو، ڀڳوان به خوش ٿئي پيو، انهيء من جي ڀاو کي سمجهي پيو. ۽ ڀڳوان جيڏي مهل ٻاڻ هنيس ته ياد هوس، راوڻ چيو هيو مون کي پهرين سڏ ڪجان، ڪنهن کي ڪجان؟ لڇمڻ کي سڏ ڪجان. خبر هو ساهه ائين نه ڇڏيندس، دئي تيان منهنجي مرضي جيڏي مهل کپي ساهه ڇڏيان، نه ڇڏيان، نه ڇڏيان. پر ٽي دفعا اوڏي مهل هڪدم لڇمڻ کي سڏي، ها لڇمڻ! زور سان. ۽ پڇاڙي وري ڇا چئي؟ جئي شري رام، جئي شري رام، جئي شري رام. ان کي ايترو به دم آهي ته مان لڇمڻ چوڻ کان پوء رام به چئي سگهندم. اسان کي آهي. دل ۾ ان کي وشواس آهي. دل کي ڌڻيء جو ديرو بڻايو، مندر مالڪ جو نه ميرو بڻايو. هيء دل آهي، پرماتما جو گهر آهي، ان کي ميرو نه ڪيو، ان ۾ کوٽي ٻڌي نه اچي، ڪمت نه اچي، کٽپٽ نه اچي، دنيا جون ڳالهيون نه اچن. ديهه کي ڏيهه لاء ڏيرو آهي، هي ديهه آهي، وڃ شرير کڻن. پوء جيڪر توهان جي دل ڀڳوان جي پاسي آهي، پوء توهان جي من ۾ ڪهڙا ابتا خيال ايندا؟ اسان پرماتما جو نام جپيندا آهيون، دل ۾ الائي ڪهڙا ڪهڙا خيال کڻي ايندا آهيون. ابتا سبتا خيال، اڙي ڀڳوان جو خيال آهي، وجهي ڇڏ خيال خاوند ۾، اجايا خيال ڏک ڏيندائي. ٻيا خيال ڇو ٿو ڪرين؟ جيڪر سچ پچ تنهنجي دل پرماتما ۾ آهي، پوء موقعو نه ملندو ٻيء ڪنهن ڪلپنا کي. ٻي ڪا کوٽي ڪلپنا من ۾ ايندي ڪونه، کٽپٽ من ۾ ايندي ڪونه. کٽپٽ کان ماڻهو پنهنجو پر دل هجي سائين. جيڪو ماڻهو دل سان ڪم ڪندو آهي، انهي ۾ ڪائي تڪليف ٿيندي آهي؟ سائين، مون کان ته ڀڳوان جو ڀڄن ٿيندو ئي ڪونهي. دل نه لڀي ته پوء ڪيئن ڀڄن ٿئي؟ ۽ جيڪر دل هوندي آهي، پوء سائين اهو ڀڄن ٿئي ڪي نه ٿئي؟ ماڻهو دل سان ڪم ڪري، گهٽ ۾ گهٽ ٻيا ڪم دل سان ڪيو نه ڪيو. هتي مون وٽ ڦاٽندا زور سان رڙيون ڪندا. اڄ ڀلي ڌوني ڌيري لڳايو، آئون توهان کي موڪل ڏيان ٿو، پر سڀاڻ صبح جو ڌيري نه سنت سائين ڏنڊ ڏيندو سڀني کي. صبح جو پنجين وڄي هتي سوير پهچي وڃجو ۽ سڀئي ڌوني زور سان لڳائجو، متان وري ڌيري ڌيري. مان مائيڪ به تکا کنيا آهن، توهان جي ڪري ڏاڍا تکا کنيا آهن. پر مائيڪن کان توهان جو آواز وڌيڪ نڪتو، صبح جو خالي پيٽ هوندا هئو، اندر ٿوري جنهن مهل ماچيس هجي خالي، ان ۾ هڪڙو چم وجهي ۽ وڄايو، ڌيري وڄندو ڪي زور سان وڄندو ۽ سڄو ڀريانس ته رات جو ڀلي روٽي نه کائو پر صبح جو هتي رڙجيون اچي ڪجو ضرور. ائين نه سائين، ڀڳوان جي ڌوني لڳائڻي آهي، پرڪرما ڪرڻي آهي، اها ڌوني پر هينئر لڳايو، هينئر لڳايو، هينئر به زور سان لڳائجو، متان وري هي آهي سيمپل، سيمپل تکو هوندو ته وري پوء بل پاس ڪبو، جي سيمپل ئي چڏو نڪتو ته وري ڪيئن ڪم ٿيندو. شري رام جئي رام جئي جئي رام چئو. شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام. شري رام دل سان جپو دل سان. شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام. شري رام جئي رام جئي جئي رام. जय।